سیچدی لایوین ایچینه. اونو گتیرنده نه ایسته‌ییرم؟ الان ایندی منی گؤرورسن، قارداش. آغا جعفر، بیزیم فنده‌ییمیز یانیر، هه. خانیم دوکتور، خانیم دوکتورون نتی ضعیفدیر. اؤتوردوم آشاغییا. خانیم دوکتور نه قدر، فنده‌ییز نه قدر یانیر. باخ، قشنگ یانیر، باخ. نه شعله‌سی وار. باخ، قارداش، الان آشاغیدا یازیردی کی، آخی من مریضم، مریضم. قارداش، آشاغیدا یئنه، آی اوغلان، ائوی اوتلارسینیز، باشدا دئییرم، ائوی اوتلارسینیز، سیز مریض دئییلسینیز. خانیم دوکتورو آتدین آشاغی. هه. بو عمیم سنی چوخ ایسته‌ییر، من اونونلا بیر دانیشیم، باخ. سلطان، سلام. عمی، یورولما. نؤکرم سلطان. عمی، دئدیم، مریضچیلیگین زادین یوخدور، از لحاظ روحی روانی. آری بابا، خانیم دوکتور گئتدی دا، ایسته‌ییردیم بیر ایکی دنه سؤال خبر آلام. دئ دا، من اونون ائله بیل مرشدی‌یم، من بیلیرم دا، 4 ایلدیر او من بیلیرم. نمنه‌دیر؟ مشکلون نمنه‌دیر؟ سونرا دئیه‌رم دا، زاددا دئیه‌رم سنه. دایرکتده. دایرکتده دئیه‌رم. سلطان، یاخشیسان یا؟ آشاغیدان، آلتدان مشکلون وار، یا اوستدن؟ تبریزین گولوسن لا، تبریزین گولو. نؤکرم، دئییرم، هانسی طرفدن مشکلون وار؟ آلتدان، یا اوستدن؟ سلطان. سلطان. بلی. نه خبر؟ کئفین سازدیر. اونو بوراخ اصلاً او سؤزو. ائله من ایسته‌دیم سنن بیر دانیشام، احوال‌پرسی ائله‌یم. بایرامی بیله‌وه تبریک دئیم. هارالیسان، هارالیسان، هارالیسان؟ من میانالی‌یام، گؤزل. ائولیسن؟ بلی، ائولی‌یم. نئچه دنه آروادین وار، قارداش؟ نئچه دنه؟ ائله بیر دنه‌دیر، سلطان، نئچه دنه اولاجاق؟ بیر دنه، باشیوا دولانیم. شئی، آجیغیوا گلمه‌دی، سن کئف‌ساز آداما اوخشاییرسان. آجیغیما گلمیر. هه؟ اوچ-دؤرد دنه اولار. گلمیر. اوچ-دؤرد دنه اولار سنین آروادین. چونکی روحیه‌لی آدامسان، عیاشسان. بوردا 50 نفری سن گولدوردون. سنی همیشه گوله‌سن. نؤکرم، دئدیم یعنی، واقعاً آروادین بیر دنه دئییل. یوخ، سلطان، یوخ، ائله بیر دنه‌دیر، باشیوا دولانیم، بیر دنه‌دیر. فامیل دؤزگه‌دیر. یوخ، فامیلدیر. فامیلیمیزدیر. نئچه دنه اوشاغین دا وار، شالبار، اوشاغین دا وار. آری دا، بو اوغلومدور، باخ، الان یانیمدا. دانیش بیله‌سین. او اوغلودور. بو اوغلودور. سلام علیکم. خبر، نه خبر؟ اوغلون سنن سیقیریقدیر، بوندان مواظب اول. آغا، آغا، ساغ اول، سلطان، خوشحال اولدوم. گؤردوم بیله‌وی. دانیشدیم بیله‌وی، کئف چکدیم. اوخوماق باشاریرسان، اوخوماق. اوخویوم ائله، سلطان، باشارمارام، آمما یئنه ده سنه خاطر اوخویارام دا. اوخو دا، آروادین ساغلیغینا اوخو، آروادین ساغلیغینا. آروادین ساغلیغینا. نه، من اوخویوم ها، من باشارمیرام کی، سلطان. نوحه زاد دوشون اوخویارام، آمما عزیز گونده قورتاردی دا. یوخ، اؤتور، خاطر شئیدیر. اؤتور. شالباری. قوربانام دا. خانیمین اؤزگه‌دیر، یا فامیلدیر؟ سلطان، سسین قطع و وصل اولور، ائ؟ آغا، اؤزون، شالباری، سن اؤزونو معرفی ائله، اؤزونو معرفی ائله. سلطان، گئجه به 10 دقیقه باهم دانیشمیشیق، دوست دوشموشوک، منی فالو ائله‌دین سن. هه، منیم مغزیم پیسیدیر، بئی. 5 دقیقه سونرا یادیمدان چیخیر. اؤزونو معرفی ائله. محسنم، محسن. گئجه دانیشدیق، 10 دقیقه میانالی دئدین. دئدین سحر گتیریرم ویلوغو. ها، ها. ها. ها، منیم بیر عادتیم وار. آیری واخت گتیریرم، ائوینیزده سس یوخدور. جان؟ آی، گئتدی. آی، گؤروم کیم گلیر. قوجا کیشی وار بورادا. هه، کیم گلسه درخواست وئرسین. من ده بیر ووروم شانسا. گلدی، گلدی، گلمه‌دی هئچ.